جي بلڪل هن وقت اسين کوسڪي شهر ۾ موجود آهيون جتي هي جيڪي بي ايس پي سينٽر پيمنٽ جيڪي ملي ٿي جيڪي پئسا ملن ٿا هر جيڪي ريگولر جيڪي پيمنٽ هلي آهي اهو پيمنٽ هتي انهن کي ان گلي ۾ ان جڳهه تي ان گهٽي ۾ ملندي هئي هاڻ جيڪي گورنمينٽ اهي جيڪي پلاننگ ٺاهي آهي بي ايس پي وارن انهن تعلقي واز ٺاهي ڇڏي آهي ته انهن جو جيڪي سينٽر آهي هينئر آهي ٽنڊي باگي ۾ اهي جتي هتي جي مايون آهن هتي جا ٻار آهن اهي پريشان آهن انهن جو چوڻ آهي ته اسان جو سينٽر جيڪي اسان کي کوسڪي ۾ ڏنو وڃي ته اسين تمام پريشان آهيون اسين تمام ٻهراڙي جا ماڻهو آهيون اسين هتان کان ڀاڙو ڀري جيڪي اسين ٽنڊو باگو نٿا وڃي سگهون ان جي ڪري سينٽر جيڪي آهي سو اسان کي کوسڪي ۾ ڏنو وڃي کوسڪي پوليس به گڏ آئي آهي انهن سان مذاڪرات ڪري پئي ته اڳتي هلي ڏسون ٿا ڇا آهي ته انهن ماين جو موقف وٺون ٿا انهن جو چوڻ ڇا آهي ته وڌيڪ هلون ٿا انهن سان ڳالهايون ٿا انهن جو چوڻ ڇا آهي. ابا هاڻ پئسا پٽ هلايو شادي لال تي خوشڪي ۾ هلايو اسين غريب ماڻهو ڊوڙي ڊوڙي ٿڪا هڪڙو ڀاڙو ڪونهي ماڻهن کان ڦري ڦري ٿڪجي پيا آهيون هاڻ هي غريبن لاء ڪري هلايو اسين ڪو چانهه پاڻي ڪو اٽو ڀتو وٺيون هڪڙي مانگرات لڳي پئي آهي. ڊيلي ڊيلي ڪرايو ڀري هتان اچون هاڻ اهو پئسو هلائي نه آسري نه هجي ته ماڻهو نه ته اچي نه هه ته اسين ته آسري ۾ آهيون ڊيلي ڊيلي غريب ماڻهو ڪٿان کان ماڻهو پئسو کڻي اچي تڏهن وري ڪرايو ڪري اسين پري پري جا ماڻهو اچون ٿا هتي هتي سڄو ڏينهن ويهي ويهي وري خالي واپس هليا وڃون. اوا هي ويچارا غريب عوام جيڪو پڇاڻي کي مٿا هي چئي ڪنهن غريب کي پئسو کپي ڪاڙهي جل ۾ سڀ ڪنهن نياڻي سياڻي ڪري جيڪي جو هيڏا پيو وڃن ڪڏهن هيڏا پيو وڃن آخر جات ڏين اجازت يڪو بند ڪري سسڪي کي هلايو وڃي جو عوام ٽي ڏينهن کان ٿي چڙ ته هتي ماڻهو پريشان ٿي رهيا آهن. اڳي يا بدين اسان ڪٿان جو ڪرايو تان ڀري جو پئسو اتي وڃو هزار اتي وڃو اسان هتي مهرباني ڪري پئسا ڏيو ۽ غريبن کي پئسا ملن هن ۾ ڪو ڏوهه ڪو ظلم ڪونهي بابا جائز ڪٽندا جائز وٺندا ۽ هتي پئسا هلايو عوام ويچاري پريشان آهي ان لاء ڪري مهرباني ڪريو هتي پئسا هلايو. پئسا ڪٿي پيا رهن ڪٿي پئسا هلن پيا. پئسا هينئر ٽنڊو باگو ۽ بدين ۾ پيا اوهين ڇا ٿا چاهيو اسين چون ٿا هتي هلن هتي هلن ها اسان وٽ ڪرايو ڪونهي نه اسين اتي وڃون بابا اسان هتي هلن جو اسان پئسا ته ملن شادي لال هلن ۽ کوسڪي هلن ٺيڪ ها اسان کي پئسا ملن ٻيو ڪجهه ڪونهي.